Normal الفيديو normal قاع تسينياليه ولا عادي، وقاع يديروا واحد اخر واحد اخر، يديروا 10 لا بغاو يديروا 10. انتي تقدي normal، ماشي هما يشكو بيك، انتي تشكي بيهم parce que ما كنتيش تنشري في حاجة ولا في الرذيلة ولا كاش حاجه، فهمتي؟ فهمتي؟ لا يا رورو. فهمتي؟ هما مطلعين ولا الشابة كاع كيقول لك شوفوا راهم يسبوا شهداء وما على باليش انايا، حاطين فيديو ما فيش كاع الهضرة على الجزائر وكاع. ما كاش هضره كاع. دخلت انا شفت يهضروا على الكلمة اللي قالتها، تعلمتها الجزيريه جديده، normal نعلموها، وين راه المشكل؟ نعلموها. منين نعلمها؟ انا نعلمها الجزائرية، شنو واحد يسالني. نعلموها، وين راه المشكل؟ واحد ما يسالنا، نعلموهم ويعلمونا، وين راه المشكل؟ ماشي دولة هذه، دولة ماشي معادية ولا هذه دولة شقيقة، دولة صديقة، ما تسالوناش، نهضروا معاهم كيما نحبوا، ما راناش تاني تفسموا كيفاش حنايا في واحد ال niveau. بصح انا ما نقدرش نهضر في ال niveau اكثر، والله مازال نطلع ال niveau هيا. اهم شيء ما تطلع ال niveau يا حنين، خلاص خليك relax. اقسم بالله حكينا لهم تاريخ، جبنا لهم امير عبد القادر، قلنا الدولة الجزائرية الحديثة. اودي هذا كنت نهضر مع البعره انا، قال الاخر بعره والحمره. لك عادي عادي، حتى يروحوا ياخذوا الفيديو ويروحوا ينشروه وينزلوه وينكوه، ياخذوه للسلطات، عادي. ألف مبروك، إيه الله يبارك فيك. الله يبارك فيك يا سيمو، عقبالك عقبالك يا سيمو. لقيت 44 شخص داخل profil ي في même pas سارة يا دقيقة. سارة، بتعرفي شغلة؟ اليوم اجاني اكتئاب، okay؟ نيكول اهلين. نيكول. اجاني نيكول. اكتئاب. نيكول عربي. حذفت التيك توك تبعي. كملت. نيكول. حذفت التيك توك تبعي. نيكول، لا تدخليش، استوى على عرضك. مقبلة كنا في سب الشهداء، هلا حنصير في موضوع ثاني. لا نحن شو سبيتوا؟ مبروك مبروك. نيكول لا تفوتي يا نيكول، لا تفوتي. مين بده يوقع؟ شو عم بيصير؟ شو اللي ما صار؟ ولا شيء نيكول، بس انشهرنا. كينجز. انشهرنا ب live علاء، انشهرنا. إن شاء الله ألف مبروك، شو بدكم أحلى من هيك؟ لا والاجمل انه شاكي فتح ال live، خربت الدنيا، ولعت الدنيا وراحت فتحت live ها. ما عن جد؟ إيه والله فاتحة live ها، مو سامعه. طيب انتوا بس كنتوا بس نشر الفيديو، شو كنتوا تحكوا؟ كنا نحكي على هلا أنت التنزيل. إن شاء الله. تحكوا كلام عادي ولا كلام فوق 18؟ كلام بين الفخاض. لا عن جد بحكي، عن جد. اقسم لك بالله. والله ما كنا نحكي شيء يا رورو، كنا نحكي عن القنزيز والشرديد، فجأة لقينا ال live معمول علينا فيديو مشهورين، هاد بس اللي شوفي صار. هي لهجتها وفات سورية واحنا يسبونا. لهجتنا صارت وحده جزائرية تعلم وحده سورية، من الاشياء اللي علمتها الاعضاء مسكوا فيها. ايه. يعني ما كنتوا تحكوا. نكسي وامك يا قنزيز يا شرديد، يعني المسبات اللي احنا بنسبها يا رورو، عرفتي؟ بس بلهجتين هني. جابت العيد. إيه، وجابت جبت العيد. الشهرة معها. جابت الشهرة معها. يا خسارة ما كنت موجودة، كنت شهرت. والله راح عليك كتير، ما صار شيء، ما صار شيء، انا عم كان بنزله هسه يا رورو. عندي يا رورو، ما صار شيء، عم بنزل فيديوهات تخيلوا تانية. تخيلوا شاكي désactiv ات ال compte تبعها. شو؟ شاكي désactiv ات ال compte. يا هات نشوف شاكي، استني. جيبوا لي نشر شاكي. الفيديو. شاكي مش فاتحة live، لأن فاتوا يسبوني كمان على الخاص. لا لا. دقيقة، دقيقة. désactiv ات بس ال compte تبعها اللي شاكي هلا. اسمعي. جماعة آه. اللي حط جيبوا لي إياه. اللي حط جيبوا لي اياه عشان احط اصبعي هذا اللي على الفيديو. اسمعوا اسمعوا. على اللي الصورة. حط الفيديو عنده منه مشهور، يعني حسابه 106، يعني حسابه 106 يخرج عليه 106، صوروا لي 106 برك please، صوروا لي إيه، 106. احكي لك شيء. كيف بصير هذا 106 بشوف الفيديو بنشروه بحطوا لايك بنشهر. دنوش. بحطوا لايك. برجع بصير بعدين يشوفوه لمصطفى. مين برا، بصير بعدين شهر. انا مصطفى برجع او بشوف شو سفيان. حكاية شاكي وبرجع، أوكي؟ شيرت مصطفى. شوفي على شاكي. المقبرة. شو بها شاكي؟ انا ما فهمت، شاكي مش خلوني نروح اشوف فرحانة. افهم من عند شاكي بالواتس وبرجع، اوكي؟ اه. وين الفيديو يا جماعة؟ وين الفيديو؟ بدي اشوفه. يا جماعة ما بنطلع قستات، ممنوع القستات. ونام، اوكي؟ اوكي. يلا معك اشرف.